معتوب الوناس جعفر معتوب لي سوذا كنت سلا معتوب ما الدنيا يون وستقسيرا كني يوستوتسورا اون كيستيون غير ديون وغميس الجزائر يعني واحد كي أربعة خمسة وقلنا أربعة وقول نسعة ديال وانا طاس جمال الزناتي اللي غراف لغميس لا تريبي امسلاي دي بجالس بلا ما تشغل يعني نند لاني قاعد ديوران شلال يعني السلان في ذاك نسال يعني ندير جمال الزناتي يخدم الشك ذيك مثلا فاسمي يكوخرين اسمي يكبون يحبسن في شمال ما كان ديني كاكا نند ياكيني الى ديك سكراب بوهور اما هات ماشي اللي تيبوين اما هات اللي دوكاليس تيبون نعضو السيتسيلين نعضو ذاك يشدون نعضو جعفر يسمحها وكذا كاع وكذا يكسب هنا كاع ils sont plus redoutables que les GIA يدينا شيميا les GIA يبوين يسرحين parce qu'il y a une pression populaire وكذا يكسب هنا كاع ce sont des assassins يكون في اللي كان يخدم لنا كاع ما ورش تحانو لكان انك نثات بيما وفنطوثي ولت ما خامي ويتشبل pendant 16 nuits qui sont sans pitié et ces gens contre Zenati Aguillon c'est parce qu'il est militant du FFS et le FFS est un réconciliateur, c'est un membre de l'FFS. Il a tendu la main aux islamistes qui revendiquent haut et fort les assassinats de nos élites. Là où tu voulais me faire citer Lina, il y a un autre Farhat, il a joué à la roulette russe avec ma tête. Normalement, la roulette russe, quand on veut jouer à la roulette russe, on dresse le canon sur sa propre tempe. On pointe pas le canon sur notre tête. Quand il avait lancé l'ultimatum, après Sénécar, l'ultimatum, on m'a forcé à le lancer. Et maintenant, dans le Sénécar, ce n'est pas le GIA et Thiboun, ce sont les militants du RCD. Alors que, donc, Farhat, à l'époque, il était dans le RCD. Anyway, il lui ont posé une question dans le journal Libération. Inès Nikini, je n'ai rien à dire, je ne veux pas polémiquer. Qu'est-ce qu'il veut dire ce chanteur-là? Alors que Nikini, j'ai des preuves, et toute la Kabylie le sait, que il y a quelqu'un qui est très connu en Kabylie, il a reçu la protection de l'émir qui m'avait kidnappé parce qu'il est proche de son village, en l'occurrence Aït Quran. Il a reçu la protection de Aït Quran. Aujourd'hui, heureusement, il est mort. Il a été abattu à la nouvelle ville de Tizi Ouzou. Donc, ce bonhomme a reçu la protection direct de Etienne Unesukitsa Washma. Et en plus, il a cotisé, il donne de l'argent. Philippe qui est sourdine, parce que la peur, c'est son problème. Là, on ne peut rien contre la peur. Mais quand on vouloir dénigrer quelqu'un, une chose est sûre, quand c'est donc, la harnou, ils m'arrêteront pas sur mon chemin, parce que ces gens-là, ils auraient aimé me voir mort. Et je suis encore vivant. Merci à tous les gens qui m'ont soutenu, qui étaient présents, qui ont fait ce rassemblement à Tizi Ouzou, qui ont dit, rendez-nous Matoub vivant et sans condition. J'aurais été encore une fois mes remerciements à cette population qui s'est dressée debout face à ce GIA. Parce que le GIA, il m'avait relâché, c'est pas parce qu'il avait découvert un semblant d'humanisme au fond de lui, c'est parce qu'il n'avait pas d'autre choix que de me relâcher, parce que la Kabylie allait leur mener une guerre totale. Donc, je remercie encore une fois cette formidable population. J'ai confiance en eux. Ils me font confiance. Ça fait 20 ans qu'on mène ce combat et on l'assume. سن ميرتيك ما تبلو ناس ولا نكون إذا قلنا غير فهم مستعسر هذه السيقول تنا قد فعل الخبر اسمي كبوينا لكن صراحة تسطع سيمي دوغال دار قالنا قال كذي الحي قالنا على Une chose est sûre, Jafar, moi m'aurait posé la question sur quelqu'un même que je déteste, Seigneur, en ce qui concerne l'enlèvement de Matoub, non, l'enlèvement, Seigneur, l'essentiel c'est qu'il soit revenu vivant parmi les siens. Je crois que ça ne coûte rien de dire cette phrase, que de parler de polémique. Quelle polémique? الناس زين شحال تيكال ثاني ميرتيك معتوب إيه مثلا تجميل الزول في لون السماثة تسجيل تكاكيدي في الأخبار قلق ضرامير الساقيني نكيدس آرت ماشيلين سيني غتكمل غيمس دينا كاع ودينا ويلان يدي ذاكي إذن الزول في اللون نايم سبليذن سماثة دي قلوم ذا الموند أكن إغتسلم ذي دورث الحد الاثنين تسجيل تليميسيون أكاكين إدي في الأخبار أنفوفوليز أف بغي فم
أول مني تسواع ثم قاس أزول ذم قران في مزيغن ديال تامورث ذي المروك الجزائر تونس إغدي سطفن ستاسكان ثاكن زيرات لونتين بارابوليك والشغالة ذاكين ذي صبار ذي فرنسا مارسيل أليس بروفنس كوت دازور أفينيون بون سانت إسبري تولوز غرونوبل سانت إتيان روان باري إيج دو فرانس إنفقي وسا أماكن إيون دنيا وساني عدن زوني سيتمان قلاث أزول فلاك ألوني سانجوف يسك بيانفنو أرسيل تاكين البغي فما كيدي فال الخبار أزول فلاك يا جعفر أزول وقال سلانير ثاني ميرثيك إيمي دوسير إما هات نشبوليك شي طوح نغطاس كتشي يروحنا أرتمورث أتستعفض ثم غالض وتبنيض فلاس هذاك السورفر كان سقول زديقن أموامان أنشاد كده نشد السجيل تاقين سقول زديقنا أموامان ولا نكوني ثالوف تاقين ثران أطاس يغبلان يمذانن إلى قثير سين يشود ناس بسين أماكن الشنوض جيوث تسديس إنك ونسان تلتسيني أتما يداف أزول بداك يقدر وذا أنظر في السكة أربعة أزول جعفر خليني ضيد باللي مغالط سيس مورس بلا لو بغيو يعني كيدوني ماشي محسوب ذا تقلق أمشطح خاطر أمر تسافا قليل يسمورس أكد وراوي وماشي ذي هاد روحا يواكن هاد خدمة غنوبة مساقين حمل غنوباش معني أوفان دي ربي لو كان يدو سيغات خدمة ذي سواعث النظام غفاين النظام معني أما كان غاسما إلا بنادم يهني مانيس وياض ميشي دوالاني هنا وري لا قارات تجني هنا مثلا شتاكي يديبوين الساقين يبويد ذا شي يديبوين سليغ ذي جيوس النوبة ذي نوبة خذ معك إيش خدمة كتشيني يوساد يون وشناي أطاسي دي هضر ألور باش أسواجبه قالوا دي تصغار غار داكين هكا يوثاك نطبرات ملي غاسات شكا يغميسن إلى جورنو نتمورت الجزائر دينا غورنا وصبر ساكين هكا خصي دارني هذا ونتيد شكا غاداكي باش أسيل صارون خدمة دي الحقيقة سنة طبراتين يوس قبايليت يوس صروميت هو كنا دواجبه أشنا ياكين عفاين دي هضر في الليل أمر ذا البغين بالسيف كان يدوجبه خاطر يحتم في الليل الحال باش دواجبه يحتم في الليل الحال زريغ بالليل وكانوا تسواجا غارا ماشي زريغ وكاذا بالليل لو كانوا تسواجا غارا أمثاناكي يزمر هذا يكمل زريغ غارا باش ولا عجب النظام يغرا يكمل أصوات أثناء غورك نكيني أفكر شنو زكما هذا غاد بضوض أفين أنا غاد اسم صلايض فرانسيس سيني أنوال من الفكر كيكا أنوال وين غادي داوض استقبالي أتسن صبرات أكن يتيد خدمان يغميسن ذي سموس الجزائر. J'ai été clairement accusé par un chanteur dont vous devinerez le nom au fil de ce droit de réponse de cotiser ou d'avoir donné de l'argent au GIA et d'avoir eu la protection d'un émir issu de ma région, lequel émir s'appelait Aït Zien et a été tué à Tizi Ouzou dernièrement par les forces de sécurité. Accusation gravissime, qui relève purement et simplement de la plus basse diffamation. Mais la bassesse n'est pas un fait nouveau pour cet individu qui souffre depuis belle lurette de mythomanie et de mégalomanie aiguë, et malheureusement incurable. Des attaques à mon encontre, il y en a eu de la part de ce chanteur, mais jamais de manière officielle, sachant très bien qu'il ne pouvait avoir aucun argument sur lequel il pourrait les appuyer. Apparemment, il vient d'en trouver un. Quel est cet argument? Dans un article qui m'a été consacré dans le journal Libération, le journaliste m'a posé une question sur l'enlèvement de ce chanteur. Ma réponse, qui a déplu au chanteur en question, disait que je ne voulais pas polémiquer à ce sujet,
car ignorant la réalité d'un acte dont je ne détiens aucune preuve, je ne pouvais prendre le risque de porter un jugement quel qu'il soit. D'après ce chanteur, j'aurais dû dire « J'ai été heureux qu'il ait été rendu au sien ». Seulement voilà, la question n'était pas « Étiez-vous heureux qu'il ait été rendu au sien ?» mais « Que pensez-vous de l'enlèvement de ce chanteur ?» D'où la fameuse réponse qui a déplu. En fait, cette réponse m'a été dictée par 3 événements. Premier événement. Quelques jours avant l'enlèvement de cet individu, des gens que j'ai rencontrés à Tizi Ouzou m'ont fait part d'une information pour le moins curieuse. Il paraît que ce chanteur racontait autour de lui que, textuellement, dans quelques jours, je ferai trembler la Kabylie et vous verrez qui de Farhatou de moi est le plus célèbre. Ayant l'habitude des déclarations mégalomaniaques de ce chanteur, je n'avais prêté aucune attention à cette information, fondée ou non. Moins d'une semaine après, c'est le fameux enlèvement. Le deuxième événement est le suivant. 2 ou 3 jours après cet enlèvement, un ami est venu me rendre visite au village et m'a expliqué qu'il est venu spécialement me demander de prendre position à propos de cet enlèvement en faisant un communiqué à la presse. Je lui ai répondu que je ne prendrai aucune position, vu que cet individu, à son retour, se retournera comme à son habitude contre tous ceux qui lui témoigneront de la sympathie aujourd'hui. Je lui ai expliqué qu'il y a eu un précédent. Lorsqu'il a été blessé, je n'avais pas manqué de prendre position et lui ai témoigné toute ma sympathie. Et cela ne m'a valu que de critiques acerbes de sa part dès sa sortie de l'hôpital. Donc j'ai clairement refusé de prendre position. Troisième événement. Pour jouer le beau rôle, j'aurais pu placer ce troisième événement en deuxième position. Mais par souci d'exactitude, je le mettrai à sa place réelle. Le lendemain même de la visite de mon ami, j'ai eu la visite de 4 personnes, dont 3 m'étaient inconnues. La 4e que je connaissais de vue était de l'université de Tizi Ouzou. La personne que je connaissais donc m'a demandé si j'avais l'intention de me manifester à propos de l'enlèvement. Je répondis que non. Et il me dit que j'avais pris là une sage décision et qu'ils étaient venus justement m'avertir que tout cela était un coup monté. Ils ne m'ont pas expliqué par qui, malgré ma demande, et qu'ils me conseillaient la neutralité. Tout ce que je viens de dire, je l'ai fait pour expliquer le pourquoi de ma réponse dans l'article du journal Libération. Parce que, à ce qu'il paraît, ma réponse au journal Libération était ambiguë, il ne fallait pas que je réponde ça, ou j'avais trop dit ou pas assez. Et bien maintenant, voilà, vous avez l'explication précise du pourquoi de cette réponse. Maintenant, passons aux accusations portées contre moi et aux autres propos de ce chanteur. Il m'a accusé d'avoir donné de l'argent au GIA. Jamais je n'ai donné de l'argent pour le GIA. Jamais je n'ai reçu la protection de qui que ce soit, sinon celle de Dieu. Les gens s'étonneraient certainement et seraient même déçus de me voir répondre à un individu dont la crédibilité a disparu depuis longtemps de ses propos. L'a-t-il jamais eu d'ailleurs? De répondre à un individu qui porte le scandale et l'infamie comme signe distinctif de son existence. De répondre à un individu dont la violence, la discorde et le mensonge ont toujours été et sont toujours ses mots d'ordre. C'est vrai, j'aurais pu me taire, et les gens auraient considéré que c'était de la sagesse de ma part. Mais j'expliquerai aux gens mes raisons de rompre le silence à propos de cet individu. Ces raisons sont simples et claires. Cet individu, en faisant cette déclaration, tendait tout simplement à me nuire au plus haut point, à me détruire. Jugez-en. Il suffit que je ne réponde pas pour que je sois soupçonné de financer le GIA, même si l'accusation venant d'un habitué des pires fantaisies ne tient pas la route, il subsistera toujours un doute quant à sa nature diffamatoire. Et cela, je ne puis l'accepter. Cet individu, lors de son gala au Palais des Congrès, le 20 avril, a annoncé en public
qu'il y aurait des gens qui ont voulu saboter son spectacle, mais que lui leur conseille d'aller voir le spectacle de Ait Menglet à l'Olympia. L'allusion étant claire, il a dû s'attendre à une réplique de ma part. La réplique ne venant pas, il a dû se dire qu'il pouvait passer à la vitesse supérieure, sans grand risque. Un mensonge de haute volée. Donc il fallait absolument que je réagisse. Sinon, je ne sais pas ce qu'il aurait encore inventé. Depuis plus de 10 ans que je fais toute une gymnastique pour l'éviter, ayant compris sa véritable nature. Il a quand même fini par arriver à ses fins en me faisant réagir, utilisant la lâcheté, le mensonge et la diffamation. Oser accuser les gens de ses propres tares est une technique bien à lui. En accusant les gens d'être jaloux de lui, il m'a rappelé le jour où il est venu me voir il y a plus de 10 ans pour m'affirmer que sous-entendu, il ne me reste que toi comme obstacle. La jalousie maladive de cet individu est pourtant bien connue, et il ose accuser les autres de jalousie. Il n'admet d'autre renommée que la sienne. S'il avait le pouvoir d'éliminer tous les autres chanteurs, il le ferait sans hésitation aucune. Et il pousserait même l'horreur jusqu'à pleurer leur mort en public pour augmenter sa renommée. Il n'a pas hésité à traiter le grand Slimane Azem de clochard de son vivant et de lui rendre de vibrants hommages après sa disparition. On parle de fleurs qui poussent sur un tas de fumier. Mais dans le cas de cet individu, on parlerait plutôt d'un gros tas de fumier qui s'est érigé sur un tas de fleurs coupées. Que les gens se renseignent sur ses relations avec le sublime Tahar Djaoud de son vivant, et ils comprendront comment cet individu, sans foi ni loi, a utilisé et utilise toujours la détresse humaine pour tenter d'élever sa petite personne. Selon son petit entendement, tout le monde se doit de le respecter, mais il se donne le droit de ne respecter personne. Tout le monde se doit de le reconnaître, mais il se donne le droit de ne reconnaître personne. À la question qui lui a été posée à propos de la mort de Cheb Hasni, il répond qu'il ne le connaissait pas. Il ne respecte même pas la déontologie de sa profession. Il se donne le droit de protester lorsqu'on ne dit pas qu'on a été heureux qu'il ait été rendu au sien, mais il trouve tout à fait normal de ne pas dire qu'il a été attristé qu'un jeune chanteur ait été enlevé à l'affection des siens. Il est grand temps de mettre un frein au ridicule érigé en héroïsme. Il est vrai que la situation actuelle de notre pays nous inclinerait plutôt à passer au second plan toute élucubration venant d'individus peu ou pas crédibles. Mais cela ne risque-t-il pas à la longue d'entacher la crédibilité de tout un peuple? Je tiens à souligner que ma première décision était de traduire en justice ce diffamateur. Mais à réflexion faite, j'estime qu'il ne mérite même pas ce genre d'attention, car il est capable de tirer gloire même de l'infamie. سلميرسي سلميرسي تميلاس كثير باللي ساقين فقد غميس ديال الجزائر غميس انا نسين يغميس يدفع ديال الجزائر وقبل انا عدي الوان راد مصريض قبيليت استعفر شي طوح وبعد نغال هاد المسلاك طهر جاوت ونغال هاد المسلاك افاين نظن نفس المناجم هاد المسلاك وافاي وهورنك الى قالك كيد نظ ثاقين فرانسيس التاكس ثاقين سيني دينيغ دي لوبينيون براند ديال الجزائر يظلين الغميس نظن غميس الجزائر في خالك في اسمه لا تريبين انا عندي اليو استغوشت انا يتمن جلاتي وكان نستعفو شي طرح سنين غادي نغال الوين غادي نض قبيليت اي تمن جلات في الدرايف ما كيدي في الفوار يا وين تشات فانتازيس ذا شي ذاك دتشافي تنويض فهم غدونيس تنويض في غدي غسيمان
توراني تفهم وزريت توراني تفهم وزريت يغسيس ذيك تشيني دروس ويسدي خضرنا في الصفرحة يحرشنا كتناسفوس يسرسون تيدور شضحا معيان الزوينة برنوس معيان زوينة برنوس ذوق النار جانتي فضحا سكودي مازال تفات من كل ما نفغي في زين هذا قبل نتسناد كرت نبدو التشري ما يرفق نفاس فروم أمي يظلي ما مساقي ما غيسر تثمان عيون أمي يظلي ما مساقي ما غيسر تثمان عيون فسوس ما تنشوق ما نوال البطل نتبعات اسفر ذا غدير غالحار ما ذايل الغزمان يتشاتن وما زال يتيسوق ما يدت في المرجات ما غرست تردت الحق ما يدت في المرجات ما غرست تردت الحق يتلو يسفهني كاشمين أسفروس يكمي ثواغم ولي يزراني دا يغدين يوكادت يطف ومشو مادي فهمين ورن اليوم يبغى دي زرمات تدوم في الأسماء يستقسم يبغى دي زرمات تدوم في الأسماء يستقسم شاهو غفور مزرين يواني وبدين اللين ويغص كوين ورنلين ما شاهو في ديال التبان بريد ورنفان سنين أينين وثانين يوفان سين الفغان ويتشابين أينين وثانين يوفان سين الفغان ويتشابين كامل قيمي وواد فهم أقلكن جعفر أين بجيب وسجين ذايت من جلث فلما دنوال ألونيس ألوانا كني دنا سكل ثمزوث بلي خمد استقباليث أين هجير دنا تولاس فرانسيس مقل على دعوة ضد شراء سجس استقباليث نعاود نزمران عين الدمرديك استقباليث يعني كان قانس فرانسيس لي برانسيبال إن الزمر أعطيت كملوا استقباليث باغي فهم قلكن ذايت من جلث ثورة سيجي استقباليث نغاشد هجارتي دغان يبرفم معني اسمين يدوسيغ اخيرتي دغارة مقارن كيني يغال الارمين جنوة يزمر دينيم اين يعجب مغفيا
وياض ورزميرنا راه مدينينا يبغى نفلاس وين يدي مسلاين فلاس أين لان أذكر نغرس هذا سنين الفلانية كيما يتوصر صاص غف تمازيغت وري لا قارا غاد ثيني مولا تيدت فلاس إسينا كين ما يتوصر صاص أسي ديال في اللي ذان فوند كوميرس شحال قمذان يتسوثن يتواتبن يكش من الحباس سوس مني ميومنن سوين يخدمن ور تخدمنا راه يواكي نظر كظن وياضيس وكيا تمازيغت ذا الحرفة مازيغت كي غملتا غد ذا شو إذا سديبوين ور يلي إذا سديبوين أين ديبوي يبوي تيد يمانيس ور ديبوي ريت مازيغت أين إذا سديبوين ونقارو ذك المزيان الطلمزيين يقلشن غف تمازيغت بلا ما بقينا ديما ننسن الديني ميكش داش إذا ستفبوغ في مازيغ تاكي أون ديني غوري اللي ذا سدبوغ نغ ما إلا كري ذا سدبوغ قابلتي يد ما إلا من مد إدروح غزو خاديس يغالس الكذب التفلاح ذا كيدي بريفم يمسلا يدو سنة عدن غف 20 أفريل 86 ينا بلي ورداس يحذر راه على خاطر يلا ذي الحبس أشي مي ورد يسفهم راه بلي ذاكي ذي بارين يجي الشمار الحبس من بعد مي قوثيون ومذان سلموس ذا غنثا يصيتي قاديس ميث يستقسم باتريك بوافر داربار يوجبي سيدي ينايس تسوثا سلموس أشي ميم يديرنا ثيثا ياقين الموس إيميم ذميس نتا دارتي سيث يوثن سلموس أسمي مخلفن غف ثليسان غرزري غارة فاشو يند j'ai été libéré par le peuple qui a fait pression sur le GIA. مي كدينيغ لو بوبل يجايس القيمة نتسان وردا سيجارة القيمة غير البوبل لو بوبل يريس القدر نتسان لذا كس القدر البوبل أجين نايا دي تمسخير زريغ مخلوقا كين أد يغال ورزريغ ذاشو اللي كذبني ظنا راد ياوي مانيا كولي ونمسلاي اللي كذبا راد يرنو مكادينيغ 10 ممسلاين نتيزت فلاس أكان ظهرنا الغاشيم إذا شي كسوا تلميذك الونيس آيت من جلاس نو شو منو تخدمت يمانيش تخدمت وين سيتو منو ماشي ديم من بعد ميت فغض نغ ميت حليض تتعقيض إلا قيا يتقدرم على خاطر سولت تخسر صاص إلا قيا كان يا خاطر يشمغ الحبس إلا يسمى هو كي دير فون دو كوميرس مي أكاز يجي تسوس نصرصاص نغي تسوا تورتورين نغي يشمن الحباس زران باللي مؤمنين سوين يخدمن وسرينا راه زي الناس وسرينا راه زي الحرفه يسين وين ينطقنا بس هذا السي دار نغ الصرف زواكين من الفون دو كوميرس يعني سمشي ولا كتشيني سوارز ضيبواس قوس من تمزرع على ساكن لا عمر كنت بزاف كذا فين كنا كذا السني بدا المزيد ولي لا قارا ماشي بن المزيد ولي لا قارا ما تيدار غير الغاشيم اسن سكولبابيليزير مي يدنا مي يدهضر النغ هذا سيني غنكيني يشمغ الحبس ما يشمغ الحبس هو يشمغ الحبس يشمغ الحبس في الحاجه ماشي يومنا ماشي باش وروح على الحبس باش إوا كيما تمسليغ فلاس يطول لا مريض خدمة خاطرو من الصوين يخدموه سيتو سلمي فيك يتمجلس أدو غلا توت شورا في السناس قوادريس لا كيستيون في السناس قوادريس التكست يجي نير tendez à me nuire au plus haut point. ذا شو غادي نمسليك ذاكين اشنا ياكين معتوب يند باللي الغشيلة تسمن السيس وصاظا واني قد تسمن سقوم ذاناكي حاشا قادي سي قد تسمن على خاطر وصاظ مكر ولا غرا ميلمين يدرقنا غالو كان د الحاجة هكا ثمشطوح اويني تسلان سقميو
باللي إلا من مدني أين يخسر الفلاف ذاكي يدي قابل أمشي ويا ياخذ لي زاساسان باش يقار لي زاساسان ذويكي نقسس من سيم ذويكي نقهدر ماكا إن كيني غديني غلاصاسان تنسى خاطر ما إلا يستقسى بعض ني غاس نكون بغي غير تهضر في فمزاناكي هذه يرد لاصاصان شكوغ ولد كاكي ماذا نتسا ينا باللي ساكغيزري من الجاية ينا باللي بروتيجي انامير نتسا لاصاصان يميدينا نشتاقي غاشوغار اساس كان ما إلا يون يلي نغانا سباباس نغانا سميس نغيماس هذه يسل باللي الفلاني اللي تاكيد من الجايه غادي يروح هذا يرجو كوزنيق هذه والصرصاص وزمر غادي ينيق كالك باريس على الحق دونك وكي نديت غا الموس إيه ذاكي انوذ لاصاصي هذا نتسان غادي نكيني سورة ما إلا تقبايليس أتساعتاكي نكيني ولا غير هذا شون يدني خلاص باش هذا هو غض لاصاصا ماذا نسام زمر غادي ينيق باللي ما يندينا ماشي دينا يا الريماني صغلاصاصا خاطر ثاقي ينديتيد ساقرويو قد سلميتي كالونيس آيت ما إلا ذو تمكسير كل قلنا بور إفهم أنا عدين اليوث يسوغ شاقالي كتيش زين بور إفهم آيت ما إلا بور إفهم شثنت سنون بخلف ويقيت يموسن وسواس في اللسن ما سنوي جيجنا الدنيا واللي نسيل هذي مانيس ما يقيني راح تسفلي ونرسم كفاية سميس وانا الدنيا واللي نسيل هذي مانيس ما يقيني راح تسفلي ونرسم كفاية سميس هذا السيغر والثاني فتعدى الماضي ما نقيني تبنو بدي السنة تحلو هالما سادلو غالما ننقص كل شي سنشفو ماشي ذا المحل يتمو في كل شي ثبتسو بعد ديكاس ما يقيمني روح تسفلت المسكين وذايم فات لما من الدنيا واللي نسل بعد ديكاس ما يقيمني روح تسفلت المسكين وذايم فات هذا السيغر ومثال فتعدى الماضي ما لقيت منه بدي السنة تحلو أما السادن وغلما نقص كل شاس نشفو ماشي ذاك محل متنوي كل شاس نفسو تثور فالما تخلض مزون الصفا من ومن ستوب السنة هذا ديره سكام ورنصوض تثور فالما تخلض مزون الصفا من ومن ستوب السنة هذا ديره سكام هذا السيغر ومثال فتعدى الماضي ما لقيني يتمنوا بدي السنة تحضر ما السادن وما نقص كل شاس مشهور ما تشي ذالي محال متنوكي كل شاس متسور شفنا تسوب خلف وقت يموزن كل سواس في اللسن مروما سناوي جيجن أجنو غال كل شفنا تسوب خلف وقت يموزن كل سواس في اللسن مروما سناوي جيجن أدنى السيغر والثاني فتعدى النار ما نقيني يتبنو بري السنة تحلو أما السادلو ألما نقص كل شاس نشفو ماشي ذا محل متنوكي كل شاس نتسو
والناشي الشي يحبني يوم تجمل ونسي وتسروين تجمل همي وتسي زمرن تجمل همي وتسي زمرن ويروح يبوين تبالستيس ويضح لي الجدر ويسوى السلام بلا ما يخاف هيا بروح الحريضة يوسف الوقت الفرق هيا بروح الحريضة يوسف الوقت الفرق سيكرهنتو سنة زيز وتذاك كروتو سنة زيز وتذاك كروتو ابسم سيثنا السوات بيكسم سوا فوسي مثلي ورود سوا فوسي مثلي ورود الورد الهم بلا سنن ثامور تشبح ذي غرفان وين تيجن حسبيتي فا هيا بروح الحريضة يوسف الوقت الفرق هيا بروح الحريضة يوسف الوقت الفرق بروحه يا عزيز اغفر لي تبنى الدنيا عزيز اغفر لي تبنى الدنيا يقارور في السلم والملا يتصفراس بحديث واغيت يتصفراس بحديث واغيت يركزون في حواج عقب ورد تتبيض ما تخلال ورد تنوزالات يتسوى هيا بروح الحريضة يوسف الوقت الفرق هيا بروح الحريضة يوسف الوقت الفرق مشفومي ميتهديك ردت مشفوم وين يسمك ضروحه يا الصيغة سمرت حلو يا الصيغة سمرت حلو عنوي سنن انور السن هيا تهوالي شي بين كل ويزغر مشي تسينا هيا بروح الحريضة يوسف الوقت الفرق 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 هيا بروح الحريضة ذات مجلسير دي شنانة مجلسة ثندقي غليدي بغي فهم قلقون الجعفر تسجيل تهجيد في الخباب تولان مزلي وتتشولا نظن نتلس فرانسيس mais cela ne risque-t-il pas à la longue d'entacher la crédibilité de tout un peuple شو بغيض أدينيض ذقمسلايكي وألونيس Eh bien, c'est très simple. ما إلا مجدود يزرع إلي يونو مزان نغي مزانا يسنيسنا مشيجان هضرن اللي كذب سيديبا ونتسامي يتسجاسن أثني يتسجع السما ديني معليش السما ديني وهذا مهبول أنفتاس ما إلا نتسجع لا يبدا ميقيم هذا تكميل نزيل كذب نسن يتسمى أنه غالا مزن لكن ياك مسكيدي ياك سويجدو مسكيدي إيه ديرن مازال كذا تو عشاش نساعد يوس تغش فرحات مازال لي مولا ما يسلا سيني زول فلاك فرحات كيف بشيني امس وشولتني كذا يمدو كريني باغي فهمك كيدي في الاخبار نخدم تدو تيدي تزل يسفن نمدد وليم يسويني قرن قردن داش
فهم كين الفرحات ما جيغني مولا زون غاداك ديني غالونيس على ديني ذكريات مسلاينا كنلقى فرانسيس لا كونكلوزيون صورك كتقول مسلاين انغولا لا كونكلوزيون جعفر بغي غادي نيغ ايوا كان الى غادي تحسيسن اغلب خصيسن سمعها شوغر خاطر هاس ورغنا راه فنومين سلينيد سيشام غادي مانيو ديلا جو ميديان وهذا سنين هاس ذا بدل يبدل نغدا شو ماشي هناك لكن يا ربي يزرع لو كان اللي يتسجل ترانكيل تلاقلو ديال الهير ديون الهير دات الهميو اسمين يدي روحهم ذا ناقيم يهضر دين دي هضر وزمير غارد قيمه من بقام ما وجب خسيده معني غير قزرنا الغاشين باللي ماشي الفرح دوسيغ باش هذا واجبه خاطر الشغاله ميقيم واش نخدمنا لا مدنس الفرح لا يجي ساعه الدنيا هذاك ديني ثاني ميرتي كيمي دوسي لاقي انا عندي ليوس لي سوغاشين كتين يقولان كي بغا تهدو قال يجاني قال يموسن قال يتواجه الحني قال ينحافن قال يعافن في مزيق سميك سيخسد يا الدور لاقي لي سكيل تاقي وقي دار مولود مع عمرين الصور انسان فوتين يستلويت الوسلاد لابي شاوشتيك تاقي الفناتات كتاقي المست جوثن سويفت اي تماكلات باغي فهم ما كيدي فار الخبار نجاك وندي تلويث وديني ازل كلاون استاكين انسان فك ثالوي تاكين جاك دي تلويث هذاك ديني السمحه يعني رسول فار حتى حيت واحد السير بعد 100 كيلومتر هوايا حاجه فار ازول فكادي تحسسني غدا حضني السن ذنورته عيبا بالجرح تسللها صغرناوي يتوخدها زمورته حكرنا
حنجي تجيني كسوارم اسمي تكن ويغنين زغور فتنا يا منار وسنزبد للسلام غير الفلاقص ولد ويلي ويهوان سني في الخوف يرنقص ولد ويلي ويهوان سني في الخوف يرنقص فلان سلايتك تثورام زويتك تنفموس على ورناويس بتثورام شرب وينتي رفت نورتي سروس. Free audio post-production by alphonic.com.